حزو سلامتنا يبصحكم خبركم تخطاتلتنا كمي تمسيو نلوم شز تدالوه زيناوي مسند وحيزنا لكم قريبنا لنا نمكتتالكم بخبري زعدم خالد محمد برهاني بقندنا تبتاتو كنفلم بريزيدنت فدرالاويت ريبابليك سوماليا أسمرا أتيو مرحتي إيرترا إثيوبيان سوماليان أبسمرا سلوساوي ركبا كايدوم قداماي منيستر أبي أحمد عودة وزازيمو تفانيوم كونتات ليبيا بوتهدراو مقدي كفتح كم زي كل تقليتهم أب ليبانوس تخسيت زلو هزباو نعبن عقرقرن أوشتي 4 عامتات زخف أقلولاو كم زي سعابة حبيروم أب أفغانستان هزبي التمالا لسنفايت وريقات حمشيشا زرزر زينا بريزيدنت فدرالاويت ريبابليك سوماليا محمد عبد الله أبو سلساوي أخيبا مرحتي إيرترا إثيوبيان سوماليان مستاف لومي 27 طري ساعة 10:40 أسمراتيوم بريزيدنت إسياس أفورك دما أب أهجراوي معرفو نفرتي أسمرا بنا كبري سلف تقبلوه منيستر بوستا تيليكومينيكيشن تكنولوجين أبدي آشير حسن كمونا مخاري بوليسي زمدناتات وصعي دكتور نور دري حرسي مس بريزيدنت محمد عبد الله محمد حبيرو متيمالو مرحتي إيرترا إثيوبيان سوماليان لو معسران شوعتن طري أبسمرا دحر زكايدو سلوساوي ركب حبراو مغلطي أوطيوم حجون ليديا تخل مريم زدالوتو زيناو تصبصبالو يسعب بريزيدنت إسياس أفورقي قداماي منيستر أبي أحمدن بريزيدنت محمد عبد الله محمدن أب كونتات هاجراتهم سلوساوي متحققازن معبالتات زوبا قرن أفريقان قلتن عميقن زخونه زتا أكايدوم سلستيوم مرحتي أورح مسكرم كل التشحن 18 أبسمرا نزختمولو سممع زلوم طنع مبصع دحر مرققات نقسقاس تكبارو زكايدو زلو وهود تعري قمقيمم سلستيوم مرحتي أسعبهم أبطم كندن زتوساسبون علاماتات محيال سلام رقاتن تأتتان كمون مدنفع قطباون محبراون لمعات زتكورة حبراو وتنسرح كل التشحن 20 كينيون أطريقم أب مدايت أتتادما سلستيوم مرحتي نتني حبار سقات زخون شبرا زي حقاو مسققارات وار دك 7 أفارسن من كلاس أتغالالو وتنسي إلام نقطباون محبراون لمعات بزملكت بريزيدنت إسياس أفورقي قداماي منيستر أبي أحمدن بريزيدنت محمد عبد الله محمدن مقسقاس بركوت سباون تفتراون تسقاتات هنسات من معبالن من رخابن تحت أرضي كمون من معبال أفراين ناقل قلوتات نتقلاتات قدامنت كوهابهم أبس من معبتيحهم بزيكازي محازوتن مشارختن زقبرو أب حبراوي مكببارن ربحاتات نستسرة متحققاز بممقاس نمدنفعو زلوهم قربنت أرقاقيتهم سلستيوم مرحتيا موداتا هنقوتا حزبتاتهم من مسمار أدمع متحببار زوباك أرنا أفريقان من رقاقات زعلمة من مخخر مس أحوات مرحت هاقرات كايدو تسماميعهم سلستيوم مرحتي أقدمهم أبورح مسكرم كل التشحن 18 بسمرة أورح حدار كل التشحن 18 دما أبهار دار تماساسالي سلوساو ركب أكايدو من بارم زيزكاريوم زي لومي زتخايدة سلوساو ركب مستعا قدمو أبسمران بحر دارن زتخايدة كل تماساسلتي سلوساو ركبات تدميرو أب قعزو سلامن رقاتن كمون زباو هدت زهلو أستواطو بقليل زت متى يكونن ليديا تخلى مريم كاب هوتيل أسمارا بحلاس قداماي منيستر فدرالاويت ديمقراطياويت ريبابليك إثيوبيا دكتور أبي أحمد بعدما بريزيدنت إسياس أفورق زغبرو ناي كلتا معلتات ناي سراح مبصح بمفصام لومي 27 طري اب ساعات مشت نابها غورو تفانيوم قداماي منيستر أبي ساعة 6 مشت أب أهبراوي معرفو نفرتي أسمرا أبستبقسلو بريزيدنت إسياس أفورقي بناي كبر سلفي فانيو أبزنا كلتا معلتات عودت بريزيدنت إسياسن قداماي منيستر أبي نابزغور وركب كلتا أوي زمدناتات إيرتران إثيوبيا نمم عبال بحفشا بريزيدنت إسياس أفورقي أبز حلف ورح تحساس أباديس أبا مبصح بزغبرلوز تزاراربو لو غديات نمسفحن نتكباريو مدبات نمحنصاص اندما بفلاي أبزخ المدايات تميايطوم بزيكازي قداماي منيستر أبي أحمد أب سلساوي أخيبا مرحتي إيرترا إثيوبيان سوماليان تساتيفوم
ሚኒስትር ምክልኻል ፌደራላዊት ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኢትዮጵያ አቶ ለማ መገርሳ ምስ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ሓቢሩ መጺ ነይሩ ነበርቲ ሓጋዝ ኣብ ምምሕያሽ መነባብሮኦም ዓብይ ኣስተዋጽኦ ዝገብር ዘሎ ማሕበራዊ ኣገልግሎታት ቀጻልነቱ ንምውሓስን ንምምዕባልን ኣበርክቶኦም ከም ዝዕዝዙ ገሊጾም እቶም ኤሪና ዝተወከሰቶም ነበርቲ ኣብ ዝሃብዎ ሪቶ ብውህደት ህዝብን መንግስትን በብእዋኑ ክዋደድ ጸንሐ ማሕበራዊ ኣገልግሎታት ነቲ ኣብ ዝሓለፈ ዓመታት ዝነበሮም ጸገማትን ሃልክን ብምፍታሕ እፎይታ ከም ዝፈጠረሎም ሓቢሮም ንሳቶም ወሲኾም ናይ ጎደና መብራህቲ ጽገና ክግበረሉ ኣብ ማእከል ከተማ ዘሎ ዓብይ ሩባ ክራማት ምስ መጸ ጸገማት ስለ ዝፈጥር ቢንቶ ክስርሓሉ ኣገልግሎት ኤሌክትሪሲቲ ክሰፍሕን ክፍሊት ሃልክ መብራህቲ ኣቓልቦ ክግበረሉ ተሓሳሲቦም ዝጸንሐ ሽግር ጽሩይ ዝስተ ማይ ንምፍታሕ ብዝተገብረ ጻዕርን ዝተወስደ ተበግሶን ከፊላዊ ፍታሕ ከም ዝተረኽቦ ዝሓበሩቶም ወሃብቲ ሪኢቶ ከም ዝመርሖ ከባቢያዊ ጽሬት ንምትእትታው ዝካየድ ዘሎ ስራሓት ብዝሰፍሐ ክቕጽል ተላብዮም ኣብ 1993 ርእሰ ውጥን ዝተዳለወላ ሓጋዝ ካብ መዋእለ ህጻናት ክሳብ ካልኣይ ደረጃ ዝዝርጋሕ ኣብያተ ትምህርቲ ኮማዊ ሆስፒታል ኣብያተ ጽሕፈት ትካላት መንግስቲ ኣገልግሎት መጓዓዝያን ትካላት ወሃብቲ ኣገልግሎታትን ከም ዝተዋደደላ ይፍለጥ ኣብ ኑዞባ ፎሮም ምምሕዳር ከባቢ ገደም ለሓዝየን ተዶኪና ትርከብ መደበር ጥዕና ስልከ ኣብ ምውሓዝ ጥዕና ነበርቲ ብሓፈሻ ኣብ ክንክን ቅድምን ድሕርን ሕርሲ ድማ ብፍላይ ዓብይ ኣስተዋጽኦ ትገብር ከም ዘላ ተገልገልቲ ገሊጾም ንሳቶም ንኤሪና ብዝሃብዎ ሓበሬታ እታ መደበር ጥዕና ኣፍልጦን ንቕሓትን ሕብረተሰብ ኣብ ጥዕናዊ መዳያት ብምባል ካብ ባህላዊ ፍወሳን ጎዳእቲ ልምድታትን ንኽገላገሉ ሓያል ጻዕሪ ተካይድ ከም ዘላ ብምጥቃስ ኣብ ክንክን ቅድምን ድሕርን ሕርስን ምክትታል ህፃናትን ዝረኽብዎ ዘለዉ ኣገልግሎት ሞጊሶም ኣፍልጦም ኣብ ዘመናዊ ሕክምና ካብ ግዜ ናብ ግዜ እናበረኸ ይመጽእ ብምህላው ቁጽሪ ተገልገልቲ እውን ብኡ መጠን ይውስኽ ከም ዘሎ ዝገለጹቶም ወሃብቲ ሪኢቶ ጽበት መደቀሲ ሕሙማትን ዘይምህላው መጸበይ ነፍሰ ጾራትን ዝረኽብዎ ዘለዉ ኣገልግሎት ብኣሉታዊ ይጸልዎ ስለ ዘሎ ፍታሕ ክናድየሉ ጸዊዖም ሓላፍታ መደበር ጥዕና ተሓጋጋዚ ነርስ ኢብራሂም ኣሕመድ ብወገኑ ጎኒ ጎኒ ዝህብዎ ሕክምናዊ ኣገልግሎት ኣፍልጦ ሕብረተሰብ ኣብ ዘመናዊ ሕክምና ክብ ንምባል ክሳብ ርሑቕ ከባቢታት ብምኻድ ጎስጓሳትን ኣስተምህሮታትን ከም ዘካይዱ ብምብራህ ኣብ ወፍሪ ክታበት ዝምዝገብ ዘሎ ዓወት ናይ ዝመርኣያ ከም ዝኾነ ኣረዲዩ ብሰንኪ ዘይምጥርናፍ ዓድታት ውሕዳት ዘይኮና ነፍሰ ጾራት ኣብ ገዝአን ስለ ዝገላገላ ንኸቢድ ጥዕናዊ ጸገማት ከም ዝቃልዓ ዝተቐሰት ሓጋጋዚ ነርስ ኢብራሂም ኣሕመድ ነቲ ጸገምዚ ንምፍዋስ ምጥርናፍ ዓድታት ብዝለዓለ ክድፍኣሉ ጸዊዑ መደበር ጥዕና ስልከ ንነበርቲ ምምሕዳራት ከባቢ ገደም ለሓዝየንን ኩምሁለን ኣገልግሎት ትህብ ዜናታት ውሽጢ ሃገር በዚ ፈጺምና ኣለና ድሕሪ ዛ ሓጻር መሰጋገሪት ኣህጉራዊ ዜናታት ሒዝና ክንመለስ ኢና ምሳና ጽንሑ ኩነታት ሊብያ ብወታደራዊ መገዲ ክፍታሕ ከም ዘይክእል ፕሬዚደንት ቱርኪ ጣይብ ኤርዶጋን ሓቢሮም ፕሬዚደንት ኤርዶጋን ነዚ ዝሓበረ ትማል 26 ጥሪ ምስ ፕሬዚደንት ኣልጀርያ ዓብዱልማጂድ ቴቡን ኣብ ኣልጀርስ ድሕሪ ዘካየዶ ርክብ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ እዩ እቲ ቅልውላው ንሊብያ ጥራይ ዘይኮነ ነቲ ዞባ ብኣሉታ ከምዝጸሉ ዝሓበረ ፕሬዚደንት ኤርዶጋን ሃገራት ዞባ ንምህዱእ ጻዕርን ካሒላ ጸዊዑ ቅልውላው ሊብያ ንምዕራፍ ኣብ መንጎ ሰራዊት መንግስትን ተቃወምቲ ሓይልታትን ስምምዕ ምቁራጽ ተኹስ እኳ እንተተበጽሐ ከምቲ ዝድለ ኣድማዒ ከም ዘይኮነ እዮም ናይ ቀረባ ተዓዘብቲ ዝጠቕሱ ፕሬዚደንት ኤርዶጋን ተቃወምቲ ወገናት ነቲ ስምምዕ ይጥሕስዎ ከም ዘለው እዩ ዝወቅስ ኣብ ዝሓለፈ 25-26 ጥሪ ኣብ መንጎ ክልቲኦም ወገናት ምልውዋጥ ከቢድ ብረት ከም ዝተኻየደ ብሰንኩ ድማ ኣሽሓት ነበርቲ ከም ዝተመዛበሉ እዩ ዝግለጽ ዘሎ ቱርኪ ነቲ ኩነታት ንምህዳብ ብቐንዱ ድማ ረብሓታታ ንምውሓስ ናብ ሊብያ ሰራዊት ልኢኻ ከም ዘላ ዝጠቕሱ ጸብጻባት قدامو متتتاو كن تنقي مقداد نايت تريو مخانو يحبروم نتقلولاو بسلام نمفتح كاد زنحه زوباون اهغراون صعرتات زاغيت زتقس وصيت كم زي ترخبو يقلت اب ليبانوس تخصيت زلو حزباوي نعبن عغرغرن ابت هاجر اوشتي استات 4 عامات زخف بوليتيكاون محبر قطباون قلولاو كم زصعبه صبصابات افليطوم بسنكت تريو قطبات هاجر بقليلو ناب نور كملس اب زي كلولو درجه كم زورديهم كيلاتات زحبروم زي اورحه تقمتي 2019 جمرن غنا زي هادن زلو حزباو نعمي دحرتي اكاب 1995 كسع 1999 ابت هاجر بزتولع وقع حد زورده كل مداوي كساراتات زعابي مخانو يزغل زلوم
እዚ ከምዚሉ እንከሎ ሎም 27 ጥሪ ኣብ ርእሰ ከተማ ቤይሩት ኣብ መንጎ ሰልፈኛታትን ሓይልታት ጸጥታን ሓያል ግጭት ከም ዝተወልዐ ተሓቢሮም ብሰንከት ግጭት 10ታት ከም ዝቆሰሉን ልዕሊ 100 ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተውን ተቃልሓሎም ሰልፈኛታት መንግስቲ ኣብታ ሃገር ተኸሲቱ ዘሎ ልዑል መጠን ብልሹና ንምክታእ ይሰርሕ ከም ዘለዮም ዝወቕሱ ቀዳማይ ሚኒስተር ነበር ሰዓድ አልሐሪሪ ድሕሪ ዘጋጠሙ ሓያል ህዝባዊ ተቃውሞ ኣብ ዝሓለፈ ወርሒ ጥቅምቲ ብወለንትኡ ስልጣኑ ከም ዝገደፈ ጸብጸባት ይሕብሮም لومي 27 ጥሪ ኣብ ምብራቃዊ ሸነኽ ኣፍጋኒስታን ህዝቢ እተመላለስ ምዃና ዝተገልጸት ናይ መጓዓዝያ ነፋሪት ወዲቓ ብምሕምሻሻ ብምሉኦም ተሳፈርታ ሞይቶም ክኾኑ ከም ዝኽእሉ ንሰመዝቲ ሃገር ብምጥቃስ ማዕከናት ዜና ቃሊሐን እዛ ልዕሊ 80 ሰባት ኣሳፊራ ዝነበረት ቦይንግ 737-400 ዝዓይነታ ነፋሪት ኣብ ውሽጣዊ በረራን ከላ ዛጊት ጠንቁብ ዘይተነፀረ ምኽንያት እያ ኣብ ኣውራጃ ቃዝኒ ወዲቓ ይኹን እምበር ጠንቅቲ ሓደጋ ቴክኒካዊ ፀገም ክኸውን ከም ዝኽእል ግምት ይወሃብ ኣሎ ኣብዚ እዋን እዚ ዝሰፍሐ ክፋል ኣውራጃ ቃዝኒ ኣብ ትሕቲ ቁፅፅር ዕጡቃት ጣሊባን ኣትዩ ብምህላው ብዛዕባ ሓደጋ ንዝግበር ምርመራታት ኣፀጋሚ ገይርዎ ከም ዘሎ ይግለጽ ኣብ ኣፍጋኒስታን ሕማቅ ኩነታት ኣየርን ካልእን ብዝጠንቁ ሓደጋታት ምውዳቕ ነፈርቲ ህይወት ብዙሓት ሰባት ከም ዝጠፍእ ይሕበር ب26 ጥሪ ኣብ ደቡባዊ ምብራቕ ብራዚል ብዘጋጠመ ሓደጋ ህቦብላን ንሱ ዘስዓቦ ብርቱዕ ዕልቕልቕን ኣስታት 50 ሰባት ክሞቱን ከለዉ 25 ድማ ደሃዮም ጠፊኡ ከም ዘሎ ንሰመዝቲ ሃገር ብምጥቃስ ማዕከናት ዜና ቃሊሐን በቲ ባህርያዊ ሓደጋ ኣስታት 25000 ሰባት ካብ መንበሪኦም ከም ዝተመዛበሉ እቲ ሓበሬታ ብተወሳኺ ኣፍሊጡ ብሰንከት ሓደጋ ኣብ ትሕቲ ቅርጺ ብሓፈሻ ሓይሊ ኤሌክትሪክን መጓዓዝያን ድማ ብፍላይ ዕንወት ከም ዝወረደ ተገሊጹሎም ክፍለ ሃገር ሚናስ ጄራይስ በቲ ባህርያዊ ሓደጋ ብኸቢድ ካብ ዝተሃሲ ከባቢታት ምዃኑ ኣሃዱታት ስርሒት ምድሓን ህይወት ሃገር ሓቢሮም ኣብ ብራዚል ኣብ ወርሒ ጥሪ ናይ ዝሓለፈ ዓመት ዓብዪ ዲጋ ብምፍርሽሑ ብዝሰዓብ ዕልቕልቕ 250 ሰባት ከም ዝሞቱ ጸብጻባት ይሕብሮም መንግስቲ ቻይና ኣብታ ሃገር ተኸሲቱ ዘሎ ለበዳ ሓድሽ ዓሌት ቫይረስ ኮሮና ንምቁፅጻር ዘካይዶ ዘሎ ጻዕሪ ኣሓይልዎ ከም ዘሎ ኣብ ዝገልጸሉ ዘሎ እዋን ቀዳማይ ሚኒስተር ሊ ኬክያንግ ናብ ከተማ ውሃን ብምብጻሕ ነቲ ዝካየድ ዘሎ ጻዕርታት ተዘዋዊሩ ተዓዚቡ እዚ ዝግለጽ ዘሎ ቁፅሪ ግዳያት ናይቲ ዛጊት ዝኾነ መከላኸሊ ዘይተረኽበሉ ዘሎ ሓድሽ ዓሌት ቫይረስ ልዕሊ 80 ኣብ መላእ ዓለም በቲ ሕማም ናይ ዝተለኽፉ ቁፅሪ ድማ ልዕሊ 2700 ከም ዝበፅሐ ኣብ ዝሕበረሉ ዘሎ እዋን እዩ ኣብ ከተማ ውሃን ነቲ ቫይረስ ንምግታእን ንውሸባ ዝተለኽፉ ዘገልግል ሓድሽ ሆስፒታል ኣብ ምህናፅን ዝርከብ መንግስቲ ቻይና ብዛዕባ እቲ ቫይረስ ዝጸንሐ ኣፍልጦ ማዕቢሉ በምህላው እቲ ናይ ምቁፅጻሩ ስራሓት ክዕወት ዘሎ ተኽእሎ ልዑል ምዃኑ ዝሕብር ዘሎ ከም ኣካል ናይቲ ዝውሰድ ዘሎ ስጉምታት ድማ መንግስቲ ቻይና ብ26 ጥሪ ንግዲ እንስሳታት ዘገዳም ኣብ መላእቲ ሃገር ከም ዝኣገደ ይፍለጥ ቀንዲ መበገሲ ናይቲ ቫይረስ ኣብ ከተማ ውሃን ዝርከብ ማእከል ዕዳጋ እንስሳታት ዘገዳምን ባሕርን ምዃኒኦም ተንተንቲ ዘቃልሑ بمسارات كيلاتات تعنا تشاينا ات فيروس او وشتي كاب حادك سب 14 معلتات حمام كمزه معبل انت خونا جن زي كما قدموا مستخصصو تماساسلت فيروسات ابز درجه زي كاب سب نابسب ناي متحللاف عقمي كمزلو تغليصوم ازدما نمقصصارو نزغبر صعر زياده بداهي غبروم زاغيت كاب تشاينا وصاي 10 سبات بتحمام كمستلفو خمسترغاغص صبصبات عنا ينصروم እዚ ከምዚ ኢሉ እንከሎ መንግስቲ ቻይና ነቲ ብሰንኪ ምልባዕቲ ቫይረስ በኣሉታት ተጸሊ ዘሎ ጽምብል ሓድሽ ዓመት ሃገር ብ3 መዓልታት ብምንዋሕ ክሳብ 2 ለካቲት ክጸንሕ ኣውጅሎም حالتات ጸጥታ ኢራቅ ካብ ወርሒ ጥቅምቲ 2019 ዝካየድ ዘሎ ህዝባዊ ተቃውሞታት ንምብታን ብ25-26 ጥሪ ኣብ ከተማ ባግዳድን ካልኦት ዓበይቲ ከተማታትን ብዝወሰድዎ ሓይሊ ዝተሓወሰ ስጉምቲ ዝጠንቁ ግጭት ብውሕዱ ሓደ ሰብ ከም ዝተቐትለን ልዕሊ 100 ካልኦት ከም ዝቆሰሉን ይጋወሓሎም
بمسارة حيلتات ጸጥታ عراق بعسرتات ዝغጽሩ ሰልፈኛታት ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዮም ኣለዉ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብ26 ጥሪ ነቲ ኤምባሲ ኣሜሪካ ዲፕሎማሲያዊ ማእከላት ሃገራት ምዕራብን ኣህጉራውያን ትካላትን ተደኪኑሉ ዝርከብ ብሓምላይ ዞባ ዝፍለጥ ብጽኑዕ ዝሕሎ ከባቢታት ዕላማ ዝገበረ መጥቃዕታት ሮኬት ተኻይዱ زاجت حلفنا زوصلوا الأكل زي اللي حموش متقعت روكيت كم تخيل زنت صورة صبات حد خابوا قبل على إمباسي أمريكا بمودعو ثلاث أبلاتي إمباسي كم زوصلوا نتسأتهم من جتهد بمتقاس مع كنازينا إيجا وحلوام حزب العراق قطبا وقولوا لاون من محياش قلت أفس قمتي خوسد زلوا العلمة بلشونا مختم تخبر لو لاونتن مريتاوي حدنتن هاجور دما خبر بمصواع زكاير زولة قومتات حيلتات سأتها بحيل برد كقط موامس نحوم زحبروا تصابات بسنكو لعلي حموش ميتي كم تقاتلون بأمايد زغصروا خمس قوصلون ينتصرون قدماي مينستر عادل عبد المهدي بولنتو كابسلطانو كلكوا وقعوي طلب تغربه سلفنيات جن ملأ بوليتيكاون محدراون مسالل تهاجر كفرس بمطلب كساب ندمص حزبي زسمع مراحي اب سلطان زمص زكايدو زلو تقاومتات قصلو مخانيم زحبروا زلو بزيد ما اب عراق تفطير زلو بوليتيكاو نوصي اب حصير وان معلبي كركبو زلو تسفاتات تحت مخانو مستهاجر قربت زلوم تنتنتي يحبرون اتي حزباوي صاوعيت اب عراق هايمانوتاون بوليتيكاون فلليز طنقو ግጭት كلعل سقات حيال وغنات كوينلو سراويت منجس سوريا بتحت قطصر تقاومتي حيلتات زركب زوبا إدليب نمقصصار زكايد زلو متقعتات حيلو ابزلولو بدبداب نفرتي روسيا تسنيو بزكايد وتهدر وفري اب سميناو معراب تزوبا نزركبا شدشت ختماتات كمستقصصره تمال 26 ጥሪ አፍሊጦም ኣብዚ 9 ዓመት ዋጽሩ ዘሎ ሓድሽ ግጭት ሓድ ሶርያ زلعل إيد حيزو زركب سراويت منجس سوريا مونغو روسيان تركن بزتبصح سممع نزوبا إدليب نمقصصار كايدو صنحه متقعتات اقواريص ودحن مصنحيو داغماي بزلعل مطنوا بغيسو زلوم ابزوان زدما سراويت منجس سوريا كاب قند عرد تقاومت حيلتات زخونت كتما إدليب نشنخ دبوب استات 33 كيلومتر رحقا ناب تركب استراتيجياويت كتما مارات النعمان تصقيعو خمزلو يغلص كتما مارات النعمة ختما حلب مس دماسكو زرخب كن مسمر صرغا زحلف الله بمخانا سراويت منجس نمقصصارا متن سفيح متقعتي كبغس مخانو باغو ግልጽ ኮይኒዩ بزي سراويت منجس سوريا بغيس زلو حدش متقعتي زحيلو صنح وعزي سورياوان سدتኛታት ናብ ቱርኪ ዳግማይ ብዝለዓለ መጠን ከም ዝቀጸለ ዝሓበረ ፕሬዝደንት ቱርኪ ረሲብ ጠይብ ኤርዶጋን ልዕሊ 400,000 ሓደሽቲ ሶርያውያን ስደተኛታት ናብ ሃገሩ ከም ዝኣተው ፍሊጡ تركي سراويت منجس سوريا زكايدو زلو غسغاس مزي قارصو وفري سراويتا ناب سوريا كتقصلو مخانا تطنققالا أمريكان كولومبيان أمرقات ستا معلومة فرت زتوكر حبراوي وتهدراو لممد فولي حيلتات أير ولد كم زكايرا نسب مزي مكل خلقلتين هاجرات بمسكاس مع كانت زينا بعسران شدوشتن ترياك عليهن يتي أب معسكر حيلي أير كولومبيا استخايد الممد بغندون معرفون نفرتن مقتصار زخل عقم السراويت كلتين هاجرات نمزان زل على من بارود ما تحبيرهم إذا وتهدراو لممد نتا مسكلتين هاجرات تفانينا تركب غروبيت كولومبيا زخنت فنزويلا زيادة زسق مخانو مستزوبا قربت زلوم تنتنتي حبرون أستات 13 كيلومتر ناي حبار دوب زوننا فنزويلان كولومبيان أبز حلف 10 عامتات متفنان كم زركبا زحبرو تصابات منجست فنزويلا بمتأسساو أو وشتاوي قديات هاجرون معتاق شبراوያን حيلتاتن أبل على كولومبيا كسي كمسرت مصنحو ينتصرو تمالي 26 ጥሪ ኣብ ክፍለ ሃገር ካሊፎርኒያ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ብዘጋጠመ ሓደጋ ምውዳቕ ሄሊኮፕተር ፍሉጥ ኣሜሪካዊ ተጻዋታይ ኩዕሶ ሰኪዔት ኮብ ብራያን ዝርከቦም 9 ሰባት ሞይቶም እቲ ሓደጋ ኣብ ልዕሊ ማሕበረሰብ ስፖርት ዓለም ብሓፈሻ ኩዕሶ ሰኪዔት ድማ ብፍላይ ከቢድ ስምባደ ፈጢሩሎ ጠንቅቲ ሓደጋ ኣብቲ ከባቢ ዝነበረ ሕማቕ ኩነታት ኣየር ክኸውን ከም ዝኽእል እዩ ዝግመት ዘሎ زي خبركم تخطاتلتنا نساعد زتدالو زيناو مسنادونا بزي تفتصيمولو مزترفو مدبات إيري تي في خنقرفوكم بوغنا بروخليتي